Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Rasdi di kata Taiwan mu. Sukkur, yani ag dunia jor sta unje I love sukkur likha is. Wa yani ag mashhoor puli sukkur sta ki modara am de ninja agar to khani ag sada darya am drau rahi hai. Yani darya hi sukkur sta. Chalan car shuru hai. Aga is ya am motorcycle lakh mein. सही है ठीक है यहाँ से जाएंगे फिर अच्छा ठीक बहुत मेहमान बहुत मेहमान इंजन जी देखा मो एक कोशिश करनी है ड्रोन अन बिक रही है जी तकरीबन अस्ता कि सा इंजन आ लिखा जो तमानी कि ड्यूलाइजेशन ऑफ नेशनल हाईवे इन सक्कर सिटी देखा परफॉर्म्ड बाय सैयद खुर्शीद अहमद शाह دا نوزده نوزده پنج است دیگه تقریبا نیرکه ده حال دینه چه مو راحت رایی است دیگه این یک جایش مو دینه چه دیگه مو اون پول شیه معلوم میده درو از اینجی درو نگجا یعنی شما اگر دیگه باشه یا بین گردن یعنی درخت هم بسیار خوب درخت دی ڈالفن تا آئے ہی نام مجھے اینا لے ایک ڈرون شوٹ ہم نگرے انشاءاللہ زبان دستو ہونے کار مجھے لینے جی یک دیگر ہم اگر تو خیلے لینے جی پاکستان بے خی قرآن یک جنڈیش ہم جور کے دادا بال اگر تو خیلے اللہ لکھا ہے ہی پولا فیلن بن کر دا اس خاطر کی کار شروع ہے لیکن بعض میں ہم چھر کی مو ایک ڈرون شوٹ گرفتنی اس سے ڈرون شوٹ زیرم میگری انشاءاللہ مشمورا نشانم ملی نہیں جو کی چیز قصہ ہے چیز نہیں ہے آغای زیاد سالکی گفتا کی ایک تاریخی جائز تھا ایک بہترین لوکیشن ہے بہترین جائز تھا خوب اس تھا و شمو دیدہ رہی اس تھا ہمیں تر ویڈیو را لائک کرنی شیئر کرنی اگر دے فیس بک تو اگر فالو کرنی دے یوٹیوب تو اگر سبسکرائب کرنی بیشتر مو رافتہ رہی ہستے دیگا آخری جائز مو کیسا گوادر ہستے دیگا منی گوادر انشاءاللہ اکار منی انہوں نے یک کشتین در ہو رہی ہے تو خنیون اگر دیدہ رہی واشن یک دنہ کشتین معلوم میدے این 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 جی لیگا خوب خوب ویڈو خواهش هم زو خواهگ والا هوا دیگه او تراو نیم امامی این تراو یه بیشتر انشالله توخ منی که چیز است یک سمیست سیستم شید بس یک کار منی تشکر